أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. زمانہ خدا بخت سہانا خدا حسن حسین دا سامنے نانا ہوتا نبی دا زمانہ خدا بخت سہانا خدا حسن حسین دا سامنے نانا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي
أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان مڑ مڑ تم ہتھانوں کتی من بھی اپنا دھو لیا کر مڑ مڑ تم ہتھانوں کتی من بھی اپنا دھو لیا کر سے عابد چنگ نہیں کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے سلائے میاں بیج نیکیاں دا اے بیج بھی کدی تو بولیا کر کم ہوے تے بول نئے کدی بن مطلب بھی بولیا کر ہر قسم دی حمد و سلام کبریائی اور بڑائی دے لائق اللہ رب العزت دی ذات اقدس اور ذات اطہر ہے بے شمار درود و سلام حبیب الانبیاء سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی ہے اللہ رب العزت کا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے ساری زندگی کے اندر دوبارہ رمضان المبارک سال عطا فرمایا ہے اسی بڑے خوش نصیب ہاں بڑے خوش قسمت ہاں کہ جڑا سانو دوبارہ رمضان المبارک نیکیاں دا بہار والا مہینہ سانو مل گیا ہے کچھ ایسے بھی لوگ نے جڑے دنیا تو چلے گئے نے رمضان تے بار بار آتا رہے گا لیکن وہ بندے دوبارہ نہیں آؤں گے تو حضرات جی وقار اگر یہ موسم بہار نیکیاں والا مہینہ اگر ساری زندگی دے اندر اللہ پاک نے سانو عطا کر دیتا ہے تو اس مہینے دے اندر نیکیاں ہی نیکیاں کماؤ جتنیاں کمائیاں جا سکتی ہیں میں تہاڈے سامنے رمضان مبارک دے حوالے نال 5 چیزاں تہاڈے سامنے رکھاں گا یعنی 5 نیکیاں رمضان المبارک دا نام بھی ایدے بھی حروف بھی 5 نے تے میں نیکیاں بھی تہانوں 5 دسنیاں نے تے 5 نیکیاں بڑیاں عظیم ہیں رمضان ریت تو شروع ہوتا ہے راہ پہلی نیکی روزہ نمبر 2 نیم مسجد نمبر 3 زوار زوار کا مطلب اپنا ضیافت کر لینے ہاں اور نمبر 4 الف نال اللہ نمبر 9 اس تو مراد نیکی ہے نور کا مطلب نیکی تو سامعین محترم شہر رمضان الذی انزل فیہ القرآن یہ بابرکت اور پاکیزہ مہینہ ہے کہ اس مہینے کے اندر اللہ رب العزت نے قرآن پاک کو نازل کیتا ہے تے مہمان کی ضیافت اور مہمان کا ادب اور احترام نہ کریے تے مہمان پھر رس جاتا ہے وہ کہتا ہے جی تمہیں بلایا کس واسطے جی میرا ادب و احترام نہیں کرنا یہ رمضان ساڈے واسطے ایک ساڈا مہمان ہے یہ ادب و احترام کرنا ساڈے تے ضروری ہے لازم ہے اگر یہ ادب
کو احترام نہیں کریں گے تو رب العالمین بھی ناراض ہوئے گا تے ماہ رمضان بھی ناراض ہوئے گا. یار بندہ کیڑا خوش نصیب ہوئے گا, کیڑا خوش قسمت ہوئے گا جتنی گواہی رمضان دے دے گا. اللہ سونیا یہ بھوکا برداشت کرتا رہے ہے, یہ پیاسا برداشت کرتا رہے ہے, تیری خاطر ہر چیز نو چھڑ کے تیری خاطر تیری رضا کی خاطر تیرا روزہ رکھیا ہے نے میں رمضان کو رکھیا. اللہ سونیا تو انہوں معاف کر دے. اللہ فرمان کے جا بندے میں تینوں معاف کر دیتے. آئیے حضرات جی وقار چند باتیں سماعت فرمائیے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے لوگوں تے عمل کرنے کی توفیق عطا فرمائے. میرے تو سادے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر کا نام آئے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھنا تے سارے پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر کا نام بھی پیارا, میرے پیغمبر کا کام بھی پیارا, میرے پیغمبر کی ایک عادات بھی پیاری, میرے پیغمبر کا ایک انداز بھی پیارا. اللہ رب العزت نے میرے پیغمبر کو بڑی دنیا پوری کائنات وچوں اللہ بنایا, پوری کائنات وچوں سونا تے بالا بنایا. اللہ رب العزت نے میرے پیغمبر کو پوری کائنات دے وچوں اللہ بنایا. جی اس کملی والے دا نام آ جائے تے کنجوسی نہ کریا کر, ڈریا نہ کر, گھبرایا نہ کر, پریشان نہ ہویا کر. میرے پیغمبر تے درود پڑھیا کر تے گج بج کے پڑھیا کر. قرآن پاک اندر آندا ہے اللہ رب العزت فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. فرمایا میرے ملائکے نے میرے فرشتے میرے پیغمبر تے درود پڑھدے نے, میرے پیغمبر دی ذات اقدس تے درود پڑھدے نے. تے اگے کی فرمایا شروع اندر گراج پڑھنے کے لیے ترکیب دیا جاتا ہے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا اے مومنو, اے ایماندارو, اے ایمان دا دعویٰ کرنے والوں, تسی بھی میرے پیغمبر دی ذات تے درود پڑھو, تسی بھی میرے پیغمبر دے نام تے درود پڑھو. تے ہن میرے پیغمبر دا نام پڑھا تے چھال وانگو درود دی آواز آنی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات دی وقار میرے پیغمبر تے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کرتا ہے. فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. فرمایا اللہ پاک نے اس پاک مہینے دے اندر, اس پاک مہینے دے اندر اللہ پاک نے قرآن پاک کو نازل فرمایا ہے. اللہ پاک نے قرآن کو نازل فرمایا ہے. بلکہ آپ ایک اور حدیث بھی نام ملا لینے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کلا قرآن نہیں آیا رمضان اندر. اللہ پاک نے جتنی اسلامی کتاباں اتاریاں, تورات اتاری رمضان اندر, انجیل اتاری رمضان اندر, زبور اتاری رمضان اندر. اللہ پاک نے قرآن بھی اتاریا تے رمضان اندر اتاریا. حضرات دی وقار اے جڑا مہینہ ہے اے بڑا ہی بابرکت مہینہ ہے, بڑا ہی پیارا مہینہ ہے, بڑا ہی اعلیٰ مہینہ ہے.
اس مہینے نو جان نہ دیا کرو کہندے نہیں جدوں کوئی بندہ آ جائے نا جس بندے دے کولوں فائدہ ملدا ہوے نا او کہنی چھڈ دے یار اس بندے نو نہ جان دے اے بندہ بڑا کم لائق اے بندہ سانو بڑا فائدہ دے گا اسی طرح رمضان بھی تیرا مہمان ہے دی بھی قدر کر لے اے رمضان بھی تیرا جناب پرونا ہے اے دی بھی قدر کر لے اللہ اکبر اللہ اللہ رمضان دے حروف کنے نے تواڈے نال کے دسے کنے حروف نے میرا انداز اصل اندر اے کہ میں بولانا بندے کے سامنے بیٹھے ہو نا تاکہ پتہ لگے کہ مجھے سمجھ آ رہی ہے جی تسی بولنا نہیں تو پھر مہربانی کرو بولو اللہ اللہ حضرات دی بقات کتنے حروف نے 5 حروف نے پہلا جناب را را تو مراد کی تے رمضان دے حروف بھی 5 نے تے کام بھی 5 ہی کرنے نے نیکیاں بھی 5 کرنیاں نے اللہ اکبر اللہ پہلی گل کر لیندے را تو مراد روزہ ہے را تو مراد روزہ ہے روزہ رکھنا ہے روزہ رکھنا ہے ضرور رکھنا ہے چھڑنا نہیں ہے اللہ اکبر اللہ آج روزہ رکھے آج کہ کوئی نہ روزہ رکھے آئے نہ پھر اسی طرح میں کہہ رہا ہوں روزہ رکھنا ہے روزہ ضرور رکھنا ہے ایک تو رمضان دی جناب پہلی رات ہوئے صبح اٹھ کے تو روزہ رکھ لوے یہ تیرا استقبال رمضان ہوئے گا اللہ پاک تیرے تیرا بھی ہوں گے یہ نیکی شروع دی اندر ہی کر لے یہ روزہ رکھے گا یہ نیکی اللہ پاک کو بڑی پسند آئے گی قرآن پاک اندر اللہ رب العزت فرماتے ہیں یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کتب علیکم الصیام فرمایا اے کائنات دے لوگوں مومنو مومنو روزے رکھو کتب علیکم الصیام روزے رکھو اللہ اکبر اللہ اس آیت دے تناظر اندر دو گلاں تواڈے کولوں پوچھنیاں نے جے تسی دسو گے تے میں پوچھ لواں جے تسی نہ دسو تے مینوں دس دیو میں نہیں پوچھدا دسو گے پہلی بات پوچھن لگا توجہ کریا جے اللہ اکبر اللہ اللہ رب العزت فرماتے ہیں یا ایھا الذین آمنو اے مومنو اے ایمان والو اے ایمان کا دعویٰ کرنے والوں اے جناب ایمان کی خاطر لڑنے والوں اللہ اکبر اللہ اللہ جب کی فرمایا کتب علیکم الصیام تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے تے روزے رکھنے ضروری نے تے ہن جڑا بندہ روزے نہیں رکھدا اس بندے نوں جا کر کے دس اونوں کہہ روزے تے مومناں تے فرض نے دس پھر تو کی چیز ہے روزے تے مومناں تے فرض نے دس پھر تو کی چیز ہے جے تو روزہ نہیں رکھدا تے پھر تو مومن کا بن گیا ہے جے تو روزہ نہیں رکھدا پھر تو کتھوں مومن پیا بننا ہے میں تیری مندا جے بندے نوں مومن ہے میں تیری تسلیم کردا کیونکہ میرے کول قرآن پاک دی آیت موجود ہے یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کتب علیکم الصیام فرمایا مومنو تواڈے تے روزے فرض کر دتے گئے نے روزے تو بغیر گزارا بھی کوئی نہیں تے روزے تو بغیر چارہ بھی کوئی نہیں روزہ چھڈیا کوئی گزارا نہیں ہونا اللہ اکبر اللہ اللہ روزے تو بغیر کوئی چارہ نہیں اللہ اکبر اللہ اللہ مومن رمضان کا ماہ مبارک آ گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا مومن رمضان کا ماہ مبارک آ گیا مٹ گئی تاریکیاں اور چھا گیا نور مٹ گئی تاریکیاں اور چھا گیا نور مومنو مومنو رمضان کا ماہ مبارک آ گیا آسیو ہوشیار ہو جاؤ خبردار آسیو ہوشیار ہو جاؤ روزے دارو خبردار آسیو ہوشیار ہو جاؤ
خبردار آسیو ہوشیار ہو جاؤ، خبردار آسیو ہوشیار ہو جاؤ۔ اللہ اکبر، نیکیوں کا موسم بہار آ گیا، نیکیوں کا موسم بہار آ گیا، مومن رمضان کا ماہ مبارک آ گیا۔ اللہ اکبر، اللہ حضرات دی بکار میرے دل محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ روزہ رکھیں گے، روزہ رکھیں گے تے روزہ سانو کی دے گا، روزہ سانو کی دے گا، کی دے گا؟ توجہ میرے وال کرے آئے، روزہ سانو کئی چیزاں دے کے جاندا ہے۔ نمبر 1، روزہ سانو حیا سکھاندا ہے۔ نمبر 2، روزہ سانو صبر سکھاندا ہے۔ نمبر 3، روزہ تینوں مینوں جنت دا راہ دکھاندا ہے، روزہ تینوں مینوں جنت دا راہ دکھاندا ہے۔ اللہ اکبر، اللہ تے جڑی میں قرآن پاک دی آیت پہلی پڑھی ہے نا، شہر رمضان الذی انزل فیہ القرآن، یہ دی اندر اللہ رب العزت فرماتے ہیں یہ ایسا پاک مہینہ ہے، یہ ایسا بابرکت مہینہ ہے، یہ دی اندر اللہ پاک نے قرآن نازل کیتا ہے، یہ دی اندر اللہ پاک نے قرآن پاک نازل کیتا ہے۔ اللہ اکبر، اللہ قرآن پاک اللہ پاک نے رمضان المبارک دے اندر نازل کیتا ہے۔ اللہ اکبر، اس آیت اندر دو گلاں سمجھ اندر آندیاں نے۔ نمبر 1، اللہ پاک نے قرآن نازل کیتا ہے تے رمضان اندر کیتا ہے۔ نمبر 2، یہ سمجھ اندر آندا ہے کہ اللہ پاک نے قرآن پاک دی عظمت اور شان کو بیان کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ رمضان جھوٹے اندر فرق پیا کردا ہے تے قرآن جھوٹ اندر تے سچ اندر فرق پیا کردا ہے۔ تسی کہو گے رمضان کیوں جھوٹے اندر فرق کرتا ہے؟ دسو پھر کیوں کرتا ہے؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا، جنہ باتاں دا میں ذکر پیا کرنا ذرا محبت دے نال پیار دے نال سنتے چلے جانا۔ میرے دل محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرات دی بکار رمضان آ گیا ہے، رمضان آ گیا ہے تے جڑے جھوٹے ہون گے انہاں دے مگر نظر آن گے تے جڑے سچے ہون گے وہ جناب بار پھر دے نظر آن گے، روزے دار روزے دی حالت اندر نظر آن گے۔ اللہ اکبر، اللہ رمضان جھوٹیاں اندر تے سچیاں اندر فرق پیا کردا ہے، قرآن سچ اندر تے جھوٹ اندر فرق پیا کردا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ پاک دا رمضان مہینہ بھی اللہ تے رب دا قرآن بھی اللہ۔ اللہ اکبر، اللہ یہ جڑا روزہ ہے نا، اے روزہ رکھن دے نال اللہ پاک فرماتے ہیں تو روزہ رکھ لے برائیاں تو بچ جائے گا، روزہ رکھ لے تو برائیاں تو بچ جائے گا۔ اور بندہ روزہ رکھ لیندا ہے تے بندے دا دل کی بندہ روزہ رکھ لیندا ہے تے روزے دی حالت اندر ہے بندہ پھر کسے برائی دے قریب بھی جانا چاہے تے بندے دا دل نہیں کردا، او دے ذہن اندر خیال آندا ہے یار میں روزہ رکھیا ہے کم دی قدر ہی کر لواں، کم دا بیان ہی کر لواں۔ اللہ اکبر، اللہ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ روزے نہیں رکھدا وہ بندہ بڑا ہی بدبخت ہے، وہ بندہ ہی بڑا بدبخت ہے۔ ایک حدیث پاک اندر آتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم اس منبر مبارک تے چڑھن لگے نا تے میرے پیغمبر پہلی سیڑھی تے چڑھے تے فرماتے ہیں آمین، دوسری سیڑھی تے چڑھتے ہیں تے فرماتے ہیں آمین، تیسری سیڑھی تے چڑھتے ہیں تے فرماتے ہیں آمین۔ صحابہ کرام دا مجمع لگا ہے، صحابہ کرام فرماتے ہیں سونیا اگے تے تسی کدی نہیں منبر تے چڑھن والی آمین آکھیا اج کی وجہ ہے کیڑی گل ہے جڑی تسی بھی پے کردے ہو؟ نبی پاک فرماتے ہیں میرے کول جبریل امین آیا ہے، میرے کول جبریل آیا ہے۔ نمبر 1 وہ جبریل کہندا ہے سونیا جس بندے دی زندگی دے اندر اودے والدین زندہ نے اگر وہ اپنے والدین دی خدمت کر کے تے جنت حاصل نہ کرے اس بندے تو بڑا بھی بدبخت کوئی نہیں جڑا بندہ اپنے والدین دی خدمت نہ کرے۔ والدین زندہ نے بڑھاپے دی حالت اندر چلے گئے نے انہاں دی خدمت کر کے تے جناب
जन्नत हासिल ना करेगा वो बंदा भी बड़ा बदबख्त देगा। नंबर 2 सोने दूसरी बड़ी तुसी क्यों आमीना किया है? फरमाया मैं दूसरी बड़ी ता आमीना किया है। हजरत जिब्रील फरमाते ने जेड़ा बंदे दे सामने तुहाडा नाम मुहम्मद लिया जाए फिर दरूद ना पढ़े वो बंदा भी बड़ा बखील है, वो बंदा भी बड़ा कंजूस है, वो बंदा भी बड़ा बदबख्त है। नंबर 3 पे गौर करना की फरमाया है जिस बंदे की जिंदगी के अंदर रमजान आ गया है ते रोजे रख के रब नूं नहीं मनाउंदा है, रोजे रख के ते रब नूं नहीं याद करदा है, रोजे रख के ते रब दी इबादत नहीं करदा है, वो बंदा भी बड़ा बदबख्त है, वो बंदा भी बड़ा बदनसीब है। हुण तुहाडे जो अपने अंदर नजर मारिया जे अपने गांव अंदर अपने शहर अंदर अपने कबीले अंदर अपने अपने जनाब इलाके दे अंदर नजर मारिया जे जेड़े बंदे रोजे नहीं रखते ते उन्हां नूं कहना यार तू ते बड़ा ही बदबख्त है, तू ते बड़ा ही बदबख्त है। अल्लाह तो अकबर अल्लाह ते एक और भी गदी सुना देवां जेड़ा बंदा रोजे रख के गाली गलौज बुराई दी गल्लां फहाश गल्लां ना छड्डे वो ते रोजे रखण दा भी कोई फायदा नहीं। इधर रोजा रखिया है रोजा रखिया है इधर जनाब बंदा हुंदा पिया है ओनू कोई गल पिया करदा है देखो की कहंदा है रोजा लंघ लैण दे मैं दिना फिर मुक लावांगा ना ना वीरिया ना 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 इंज नहीं करना। नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा तेनू गाली गलौज पिया करदा है ओनू एक लफ्ज़ कहना इन्नी साइमुन इन्नी साइमुन इन्नी साइमुन मैं रोजेदार मैं रोजे दी हालत अंदर अल्लाह को अकबर अल्लाह उस बंदे नूं कहना है मैं रोजे दी हालत अंदर वो तेनू जनाब गाला ते जनाब कोई गल्लां पे करदा ते ओनू कह इन्नी साइमुन मैं रोजे दी हालत अंदर तू जो मर्जी मैनू कहंदा है रोजा बया सिखांदा है रोजा जनाब बंदे नूं सबर सिखांदा है। जे बंदा रोजा रख के भी काम ना छड्डे ते फिर दसना उस बंदे दे रोजे दा की फायदा है, उस बंदे दे रोजे रखण दा की फायदा। फरमाया है रोजे तारो है ईमान तारो रोजे रखो ना अल्लाह को अकबर अल्लाह रमजान मुबारक दे अंदर पहला काम करना है रात मुराद की है रात मुराद रोजा रखना जरूरी है रोजा रखना जरूरी है। अल्लाह को अकबर ओदी दलील मैं तुहानू पहले दे चुके हां फिर दे देना है या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम रोजे रखना जरूरी है तुहाडे ते फर्ज कर दिते गए ने। अल्लाह को अकबर अल्लाह हजरात की बकार तुहाडे ते रोजे फर्ज कर दिते गए ने रोजे रखने जरूरी ने इन्ना तो इलावा कोई जनाब चारा कोई नहीं। नंबर 1 ये ते रोजे की गल हो गई ते रमजान मुबारक दे अंदर रोजे रखने ने ते जरूरी रखने ने। दूसरे नंबर ते केड़ा काम करना है दूसरे नंबर ते मीम दा मतलब मस्जिद मीम दा मतलब मस्जिदां दे अंदर आना है मस्जिदां दे अंदर आना है रब दे घर दे अंदर आकर के रब दी इबादत करनी है रब दे घर दे कोल आना है अपने घरां नूं भावें ताले ला चढ़ते भावें जो मर्जी कर रब दे घर अंदर आना है। यार तू अगे नहीं आंदा ते कम रमजान अंदर ही आ जाए यार तू अगे नहीं आंदा ते रमजान दे विच ही आ जाना रब दे घर दे अंदर आना है रब दे इबादत करनी है। अल्लाह को अकबर अल्लाह इत्थे कई बंदे कहंदे ने लो जी मौलाना साहब इत्थे ते जनाब कोल चाबियां लगियां ने ये मस्जिदां नूं चाबियां लगियां ने ओए कमलिया गल सुनना चाबियां दियां गल्लां पिया करना है चाबियां दियां गल्लां पिया करना है। यार जे मस्जिद नूं चाबी भी लगी है ते तू जा करके कहना मैनूं अल्लाह दे घर दी चाबी दे मैं नमाज पढ़नी है जे ओ बंदा तैनूं चाबी ना देवे फिर ओ बंदा गुनहगार है फिर ओदा गुनाह दे सिर ते जाएगा। तू दस ते सही ना यार रब दे घर नूं छड्डी फिरदे हो यार रब दे घर नूं जनाब तुसीं छड्डी फिरदे हो। अल्लाह को अकबर अल्लाह ओए बंदियां दी खातर रब दे घर नाल क्यों लड़ाइयां पे करदे हो रब दी जनाब रब दे बंदियां दी खातर रब दे घर नूं क्यों छड्डी फिरदे हो। अल्लाह को अकबर अल्लाह हर चीज अंदर बुराई हो सकती है पर लेकिन रब दे घर अंदर कोई बुराई नहीं रब दे घर अंदर कोई जनाब इस तरह दी गल नहीं। आ जाओ मस्जिदां दे अंदर आ जाओ
इन्हां मस्जिदां नूं आबाद असां नहीं करना ते फिर किन्ना करना है। इन्हां मस्जिदां दे विच असीं नहीं आउणा ते फिर किन्ना आउणा है। बाहरों ते किसी बंदे ने नहीं आउणा है। साडे कोल मस्जिद है, असीं बंदियां दे पीछे लग के मस्जिदां छड्ड दिंदे आ। यार तू इबादत रब दी करनी है, नेकियां रब कोलों लैणियां ने, बंदियां कोलों नहीं लैणियां। नेकियां रब कोलों लैणियां ने, बंदियां कोलों नहीं लैणियां। कल क़यामत दा दिन होएगा, तू अपने परवरदिगार नूं इतना ते कहण जोगा होएगा, अल्लाह सोहणिया मैं तेरे घर विच जाया करदा सां, तेरे फलां बंदे दे वक्त दे अंदर तू सारी मुबारक पकड़ाई सी। अल्लाह सोहणिया जनाब ओ जनाब मस्जिदां नूं ताले ला के टुर जांदे सन। अल्लाह की असीं फिर की करिए, फिर अल्लाह की असीं की करिए, किधर जाइएगा। अल्लाह रब्बुल इज्जत फरमाणगे आओ मेरे बंदे जब ताले पिया लाउंदा है मेरे घर नूं, तैनूं किन्ने किया मेरी मस्जिदां नूं ताले ला, तैनूं किन्ने किया मेरे मस्जिदां दे दरवाजे बंद कर। मैं ते अपने जनाब मैं तुहानूं आख्या सी जनाब मेरा घर बनाओ ताकि मेरे बंदे आकर के इबादत करन। मैं किते नहीं आख्या कि तुसीं ताले ला के बंदे नाल लड़ाइयां ते झगड़े करो, बंदियां दे नाल जनाब तुसीं ये गल्लां करो। मैं तुहानूं आख्या सी मेरी इबादत वास्ते जनाब बनाओ, ते तुसीं अपने चक्करां विच बंदियां नूं मेरी मस्जिद दे विचों पहले सुणदे हो। ये कहाँ का तरीका है? मस्जिद बनाई किस लिए जाती है? रब की इबादत के लिए बनाई जाती है। अल्लाह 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 राम पे भी बकार तवज्जो करना। नंबर 2 नीम यानी जनाब अल्लाह दे घर दे अंदर आना है, मस्जिद अंदर आना है, मस्जिद को आबाद करना है। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह मेरे सोहनिया रब्बा वे तेरा घर बनाने मुझे करदा। कह दो सुभान अल्लाह, फिर कह दो अल्लाह अल्लाह अल्लाह। हजरात की बकार मेरे सोहनिया रब्बा वे तेरा घर बनाने मुझे करदा। मेरे सोहनिया रब्बा वे तेरा घर बनाने मुझे करदा। बना के तेरा घर, बना के तेरा घर दीन दा कम करन जी करदा। मेरे सोहनिया रब्बा वे तेरा घर बनान जी करदा। कितने लोग ने करना वाले जेड़े तेरे दीन दा कम करके आए, कितने लोग ने करना वाले जेड़े तेरे दीन दा कम करके आए। करके तेरे दीन दा कम जन्नतां च जान जी करदा। मेरे सोहनिया रब्बा वे तेरा घर बनान जी करदा। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह। 2 गल्लां होईयां, नंबर 1 रोज़ा रखना है, नंबर 2 रब दे घर अंदर आना है, रब दे घर नूं आबाद करना है, रब दे घर दे अंदर आना है। ते नंबर 3 स्वाद। स्वाद तो की मुराद ज़ियाफत, मेहमानां की ज़ियाफत करनी है, अपने घर के अंदर बुलाना है। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह। नाले अफ्तारी करा दे, नाले तो पुराना लड़ियां मिला दे। अफ्तारी ते बुला उस पुरानो भी बुला ले, इस पुरानो भी बुला ले। नाले अफ्तारी करा दे, नाले नदियां जफ्फियां पवा दे, नाले उन्हां नूं जनाब उन्हां दे दरमियान अंदर सुलह कर दे। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह। मेहमानां की ज़ियाफत करनी है, मेहमानां को अपने घर के अंदर बुलाना है। ते अल्लाह पाक दी जनाब रोजे दी अफ्तारियां करानियां ने। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह। यार ये नेकी बड़ी बाकमाल है, ये भी बड़ी बाकमाल ने की है। तेरे को गुंजाइश नहीं रोजा बुलाने दी ते फिर गल सुनना। मैं नबी पाक दी हदीस तेनू सुना जावा ते फिर अगे तेरी अपनी मर्जी है। नबी पाक फरमाते हैं एक खजूर है, एक खजूर है, एक खजूर भी बंदे ना मिले ते बंदा की कर सकता है? वो चार तेनू खजूर नहीं मिलती, पानी ते मिलता है ना। उस पानी नाल, उस पानी दे घुट नाल रोजेदार दी अफ्तारी तू करा दे, मैं रब तेनू रोजेदार जितना सवाब अता कर छड्डांगा। इतना तो कर सकना है ना, ज्यादा नहीं कर सकता, ज्यादा तेरे अंदर ताकत नहीं। अल्लाह को अकबर अल्लाह अल्लाह की फरमाया है। अल्लाह को अकबर मेहमानां की ज़ियाफत करनी है, मेहमानां नूं कोल बुलाना है। अल्लाह को अकबर इत्थे पता जे की कर दे मेहमान दा फोन आ जाए ना, बंदे नूं फोन आ जाए मेहमान जी मैं आया हां जी, मैं तुहाडे बूहे
پاواں میں اس چیز دا بڑا جناب احساس پیا رکھدا ہاں اللہ اکبر اللہ میں تہاڈا پرانا بھی ہاں تہاڈا مہمان بھی ہاں اگر میرے کو کوئی غلطی ہے کوئی غلط زبانی ہو جائے تے اودی معذرت کراں گا اودی معافی بھی منگاں گا لیکن گلاں میں سیدھیاں کرن دا دیا میں گلاں چھپان دا عادی کوئی نہیں جویں میرے رب دا دین سچا ہے میرے مصطفیٰ دا فرمان بھی سچا ہے اللہ اکبر اللہ نہ رب دے قرآن اندر شک نہ مصطفیٰ دے فرمان اندر شک نہ رمضان اندر شک اللہ اکبر اللہ حضرات دی وقار مہمانوں کی ضیافت کرنی ہے ایک ضیافت کرنی توجہ میرے بات ایک ضیافت کرنی ہے میرے پیغمبر دے کول ایک مہمان آ گیا ہائے ہائے ایک مہمان آ گیا میرے پیغمبر دے کول اللہ اکبر اس وقت میرے نبی دے 9 گھر نے 9 بیویاں نے میرے نبی دیاں موجود ہے تے کسے گھر وچوں کھانا کوئی نہیں ملیا کسے گھر وچوں کھانا نہیں ملیا پاک سونیا میں تیری عظمت تو قربان جاواں پاک سونیا میں تیرے مقام کو قربان جاواں اللہ اکبر 9 گھراں دے اندر کھانا موجود کوئی نہیں میرے نبی دا ایک ماڑا جیا صحابی ہے ماڑا جیا صحابی ہے غریب جیا صحابی ہے عرض کرتا سونیا اجازت دیو نا میں اس مہمان دی ضیافت کر لواں اس مہمان نوں اپنے گھر لے جاواں اوے سن وے امتیاں گل سن میرے نبی دے یار دی گل سن فرماتا ہے سونیا مینوں اجازت دیو نا میں اس مہمان نوں اپنے گھر دے اندر لے جاواں اللہ اکبر اللہ اور گھر دے اندر مہمان نوں لے کر کے جا رہا ہے گھر دے اندر اپنی بیوی نوں جا کر کے کہندا ہے میرے نبی دا پرانا ہے میرے نبی دا مہمان ہے بھوک بڑی زیادہ لگی ہے تے بھوک مینوں بھی لگی ہے انج کرنا کھانے دا انتظام کرنا کھانے دا انتظام کرنا اللہ اکبر اللہ اوے پتہ نہیں تواڈے دل اندر پاک اترے تے نہ اترے جدوں میں واقعہ بخاری دا پڑھیا تے میں آپ خود رون لگ گیا میں آکھیا وائے مالکا تیرے کیسے کیسے بندے دنیا تو چلے گئے اللہ اکبر اللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی اللہ اکبر اللہ کہندا ہے مینوں بھی بھوک لگی ہے مہمان نوں بھی لگی ہے کھانا کنا کے کھانا ہے بھی کہ کوئی نہ تے کو بیوی بول کر کے کہندی ہے میرے سر تے اسائیاں او میرے سر تے تاج کھانا تے صرف ایک بندے دا ہے تسی دسو نا کی کریے ادھر بچے بھی بھوکے بیٹھے دسو نا کی کریے بچیاں نوں کھانا دیاں یا تانوں دیاں یا تواڈے مہمان نوں دیاں دسو نا میں کی کراں اللہ اکبر اللہ یار بیوی نے بھی کمال کر دیتی ہے بیوی نے بھی ہنڈ کر دیتا ہے بیوی نے بھی اخیر کر دیتی ہے اگر میری مجلس دے اندر جتنے بندے آ کر کے بیٹھے ہونا بھائی آئے تے بہنوں واسطے پیغام لے جاؤ خامد آئے تے بیویاں واسطے پیغام لے جاؤ بیٹے آئے تے ماں واسطے پیغام لے جانا انہاں نوں جا کر کے دسنا ہے کہ فقیر آیا ہے تے انہیں ایک واقعہ سنایا ہے انج دیاں عورتاں بن جاؤ انج دیاں خواتین بن جاؤ اللہ اکبر اللہ او بیبی کو کی عرض کرتی ہے اے میرے سر دے اسائیاں پریشان نہیں ہونا گھبرانا نہیں پریشان نہیں ہونا میں ایک کم کرنی ہاں میں جناب کھانا تواڈے کول لے آنی ہاں میں چولہے دے تے ہانڈیاں رکھ لینی ہاں چولہے دے تے ہانڈیاں رکھ کے اودے وچ کنکریاں پا چھڑنیاں تے وچ پانی پا چھڑنیاں یار کیڑی ماں جڑی اپنے بچے نوں آکھے پتر سو جا کھانا پکدا پیا ہے پتر سو جا کھانا پیا پکدا ہے اس عورت نے اپنے جناب انج کر کے جسم دے نال بچیاں نوں لگایا تے بچیاں نوں کہندی ہے تے میرے پترو سو جاؤ کھانا پکدا پیا ہے سو جاؤ کھانا پکدا پیا ہے سو جاؤ کھانا پکدا پیا ہے بچے سو گئے آرام کر لیا بچیاں نے اللہ اکبر اللہ اتنے دیر اندر اٹھی اٹھ کر کے انہیں کھانا چکیا ہے چپ کر کے انہیں کر کے مہمان کے سامنے رکھ دیتا ہے جب مہمان کے سامنے رکھیا کہ جناب بیوی پتہ جی کی کہندی ہے کھانا تساں نہیں کھانا جے تسی کھاؤ گے تے مہمان بھوکا رہ جائے گا اللہ اکبر اللہ تسی انج کریا جے نا میں دیوا صحیح کرن دے بہانے دیوا بند کر دیاں گی میں دیوا جناب صحیح کرن دے بہانے دیوے نوں بند کر دیاں گی تسی چنگیل دے اندر ہاتھ لے جایا جے لیکن ہاتھ خالی لے آیا
دے اللہ اکبر اللہ تاکہ مہمان لگے کہ بھی میرے نال کھاتا پیا ہے اللہ اکبر اللہ یہ سارا واقعہ تو جناب آپ بھوکے رات گزار دیتی ہے نا یہ میرے پیغمبر دے کول آ رہے آئے سامنے میرے نبی بھی آ رہے نا تے میرے پیغمبر دے کر کے مسکرا پے کالی کمری والے مسکرا پے کالی کمری والا محبوب مسکرا پے اللہ اکبر اللہ میں صدقے نورانی تب نے جویں مٹی ڈبی وچ بند نے وہ ماڑا جیا تبسم آ گیا سارے جگ نو جانن لا گیا اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر آ رہے ہیں مسکراتے آ رہے ہیں مسکراتے آ رہے ہیں میرے محبوب پیغمبر نبی پاک فرماتے ہیں میرا یار دس نہ کی کر کے آیا ہے کی کر کے آیا ہے کملی والے تو خبر پہلے ہی میرے چکیاں ساڑے پہلے اللہ پاک نے خبر دے دیا ساڑے اللہ اکبر اللہ کہ میرے محبوب پیغمبر نے صلاۃ و سلام نے انج کر کے میرے نبی دے قریب آیا ہے تے میرے محبوب پیغمبر فرماتے ہیں اے میرا یار تیری عطا رب نو ایڈی پسند آئی ہے تیری بیوی جڑا کم پئی کرتی سی رب دے کم دا قرآن بناندا سی تیری بیوی نے جڑے کم کیتے نے انہاں لفظاں دا اللہ پاک نے قرآن بنا چھڈیا ایسیاں خواتین کتھے ملن گیا سانو اللہ اکبر اللہ حضرات دی وقار مہماناں دی ضیافت کریا کرو مہماناں نو اپنے گھر دے اندر بلایا کرو مہمان تے رب دی رحمتاں ہویا کردے نے مہمان تے رب دا جناب فضل ہویا کردے نے اللہ مہماناں دا جناب زیادہ تو زیادہ خیال کریا کرو مہماناں دا اللہ اکبر اللہ حضرات دی وقار نمبر 4 ہی 4 اللہ اکبر اللہ زوات تو مراد ضیافت یعنی مہمانوں کی ضیافت کرنی ہے نمبر 4 یعنی الف الف تو مراد اللہ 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 میں صبح آیت پڑھی سی نا انتم الفقراء الی اللہ کیسی ہے پڑھی سی اس آیت کا ترجمہ تسی بھی پڑھ لو تے میں تانوں دس دینا اللہ اکبر اللہ اسی سارے محتاج اللہ بادشاہ اسی سارے اس پروردگار دے مراد اللہ اللہ پاک نو یاد کرنا ہے اللہ پڑھنا ہے او دی مثال میں تو نہیں دیتا چلا جاواں ایک بچہ ہے اے پڑھونی دمدی پئی ہے عید دے دوران بچے نے اپنے ماں باپ کو کہنا ہے اے ابا جان میں کپڑے بھی لینے چٹیاں بھی لینیاں نے تے ابا کو کی کہندا ہے او میرا پتر میرے کول بھی تنخواہ کوئی نہیں میرا بیٹا نظام نہیں بندا میں تینوں کپڑے تے چٹیاں کتھوں لے کر کے دے چھڈاں اللہ اکبر اللہ اتنی گلاں کردا تے بچہ روندا روندا کسکدا ہے ماں دے کول چلا جاندا ہے تے جا کر کے جناب ماں نوں نکیاں نکیاں انگلیاں ماردا ہے نکے نکے تھپڑ ماردا ہے تے ماں نوں کہندا ہے اماں میں کپڑے بھی لینے نے تے جُتی بھی لینی ہے اللہ اکبر اللہ تے ماں کو کی کہندی ہے لے دیو نا میرے پتر نوں لے دیو نا جو پیا منگدا ہے میرے پتر نوں لے دیو نا اللہ اکبر اللہ تے او تو باپ کہندا ہے یار بڑا تجھا عجیب بچہ ہے رو رو کر کے مینوں منائی نہیں رو رو کر کے لڑائیاں تے جھگڑے کر کے مینوں منائی نہیں اگر تو مینوں منائی نہیں اللہ اکبر اللہ انجی اپنے رب دے در دے اندر آ جانا ہے اپنے رب دے کول آ کر کے جناب ہے مصلی تے بیٹھ جانا ہے تے بیٹھ کر کے رب نوں یاد کرنا ہے رو رو کے اس رب نوں منانا ہے رو رو کے اس رب نوں منانا ہے اے دے سامنے کہنا اللہ سونیا تیرے تو علاوہ میرا جناب کوئی نہیں اے میرے پروردگار میرے سونے رب العالمین تیرے تو علاوہ میرا کوئی نہیں ہے اللہ سونیا تو میرے آنکھیں لگ جانا اللہ سونیا تو میرے آنکھیں لگ جانا میرا کہنا مان لینا اللہ جی میری گل مان لینا اللہ اکبر اللہ جب تو رب کو انج کر کے منائے گا جب تو رب کے سامنے یہ انتظام کرے گا کہ اللہ پاک بھی میرے من جان گے نا اللہ پاک بھی میرے دل کی کہن گے نا اللہ اکبر اللہ اللہ پاک کہن گے جا میرے بندے تو مینوں منایا ہے میں تیرے کہنے
بن گیا اللہ اکبر یار کدی آ کر کے رب نو منا تے صحیح نا رمضان دے اندر چوتھی نے کیے کہ تسی اپنے رب نو مناؤ اپنے رب نو منان دا پھل سک لیو اللہ اکبر اللہ انتم الفقراء الى اللہ رمضان المبارک دے اندر چوتھا کام اے ہے کہ اسی اپنے رب العالمین نو منانا ہے مناؤ گے انشاءاللہ اللہ اکبر اللہ اپنے رب نو منانا ہے تے ضرور منانا ہے کہ نہیں منانا ہے ضرور منانا ہے اللہ انج اپنے رب نو کہنا ہے انج محبت نال اپنے رب نو کہنا ہے اللہ اکبر اللہ میں معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار اللہ اکبر اللہ یہ نچنے ہوئے جے پیار دے نال کہنا ہے انج کر کے رب دے سامنے التجا کرنی ہے میں معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں تو مولا غفور الرحیم بڑا میرے تے تو کرتے کرم تو کریم بڑا میرے تے تو کرتے رحم تو رحیم بڑا میرے تے تو کرتے کرم تو کریم بڑا وہ میرا دل کرتا ہے میں چمنے کہندا رہاں کتے تے میرا رب میری سونی رہے گا اللہ اکبر اللہ اکبر اللہ تو مولا غفور الرحیم بڑا تو مولا کریم بڑا میری بخشش جا کر توجہ میری بخشش جا کر میں خطا کار ہاں میری بخشش جا کر میں سیاہ کار ہاں میری بخشش جا کر میں گناہگار ہاں میری بخشش جا کر میں خطا کار ہاں میں معافی دا مولا طلبگار ہاں میرے تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن وہدی للناس وبینات من الہدی والفرقان اللہ اکبر اللہ پاک نو منانا ہے اللہ پاک نو منانا ہے اللہ پاک نو منانا ہے صحیح بخاری دی اندر آندا ہے تین بندے کار اندر چھپ گئے بیٹھے سن تین بندے بیٹھے سن اللہ میں جڑی گل دسنا چاہندا توجہ دے نال سنیا جی تے آندھی آئی جناب کوئی طوفان آیا ہے وہ دی وجہ دے نال ایک پہاڑ تو پتھر ڈگیا ہے اس غار دے کوے دے کے آ کر کے لگ جاتا ہے تے غار دا دروازہ بند ہو جاتا ہے تین بندے موجود نے وہ کچھ نہیں کر سکتے پتھر وزنی ہے کی کرنا ہے جب تک رب دا حکم نہ ہوے تے کچھ نہیں کر سکتے ہن اوتھے مینوں دسو اوتھے غوث پاک تے کوئی نہیں اوتھے کوئی اور بندہ تے کوئی نہیں اوتھے نہ کوئی پیر کوئی فقیر کوئی فقیر کوئی ولی تے کوئی شاعری کوئی نہیں حتیٰ کہ میرے پیغمبر بھی موجود نے پھر بھی کچھ نہیں ہوندا ہے جے رب نہ کرے تے کچھ نہیں ہوندا ہے انج کر کے انہاں تیناں بندیاں نے اپنی اپنی دعاواں سنائیاں پہلے بندے نے اپنی التجا رکھی اللہ سونے تو میرے جان مختصر حدیث پڑھنا ہے حدیث تے کافی زیادہ لمبی ہے اللہ اکبر اللہ ایک بندے نے کہ اللہ سونے میں اپنے ماں باپ کی خدمت کی تھی میرا عمل تینوں پسند ہوئے گا اس تجربہ میں تھوڑا جا پتھر ہٹ گیا ہے نمبر 2 اللہ سونے تو چاہنا ہے اللہ سونے تو پڑھا ہے تو غفور رحیم ہے تو مالک ہے تو خالق ہے تو رازق ہے اللہ تیرے تو علاوہ ساڈی مدد کرنے والا کوئی نہیں اللہ سونے جے تو نہ کرے تے کچھ نہیں ہو سکتا پتھر سرکتا اور سرک گیا اللہ اکبر اللہ پاوے مالک میں تیری عظمت تو قربان جاواں اس غار دے اکیلا پتھر تین بندے دور نہیں کر سکے اللہ تو اپنے اشارے نال پیا کرنا ہے اللہ اکبر اللہ آ جاؤ رمضان مبارک کا پہلا مہینہ ہے آ جاؤ اپنے رب دی طرف آ جاؤ
कमा लिया है। ये नेकियां दा बहार है, ये नेकियां दा मौसम है, ये दोबारा नहीं लबना है। अल्लाह को अकबर, अल्लाह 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 तुम्हें यारे मुबारक हो जो तुम्हारी जिंदगी में ये रमजान आया है। अल्लाह को अकबर, अल्लाह। कई ऐसे बंदे ने जिन्होंने रमजान मुबारक ने नसीब होंदा, जेड़े दुनिया तो पहले चले गए ने, जेड़े पहले दुनिया तो चले गए वो बेचारे दोबारा ते नहीं आ सकते। अल्लाह को अकबर, रमजान आंदा रहेगा, उन्होंने कोई नहीं आना। अल्लाह को अकबर, अल्लाह। इस वास्ते अंदर दी बकार है, आ जाओ मस्जिद दे अंदर है, अल्लाह पाक को राजी करो, नेकियां कमाओ। अल्लाह को अकबर, अल्लाह। ये जेड़ा आ गया नूर बड़ा लंबा काम है, ये काम ही बड़ा औखा है, ये तो करने वास्ते कोई तैयार है ही नहीं। नूर ये तो मुराद भी नेकी, लेकिन इस तो मुराद नेकी जी लैन लगा ना, हम जरा तवज्जो करें। अल्लाह अल्लाह फरमाया वाबी दिल कुरबा, हाय हाय वाबी दिल कुरबा वल यतामा वल मसाकीन। अल्लाह को अकबर, अल्लाह। वाबी दिल कुरबा ਤੁਹਾਡੇ करीबी रिश्तेदार, ਤੁਹਾਡੇ करीबी रिश्तेदार है, ਤੁਹਾਡੇ जनाब करीब रहने वाले ਤੁਹਾਡੇ करीबी रिश्तेदार किहड़े ने। अगर तुसी इस आयत ਨੂੰ ਪਿੱਛੇ ਪੜ ਕੇ ਲੈ ਆਓ ਤੇ ਗੱਲ ਬੜੀ ਸਮਝ ਅੰਦਰ ਆਏਗੀ। ਪਿੱਛੇ ਵਾਲਿदैन ਦਾ ਵੀ ਜ਼ਿਕਰ ਪਿਆ ਹੁੰਦਾ है। अल्लाह को अकबर, अल्लाह। वालिदैन तो कबल पीछे अल्लाह पाक अपनी तौहीद का भी जिक्र पे कर दे रहे। अल्लाह को अकबर, अल्लाह। अल्लाह पाक ने पहले अपनी तौहीद का जिक्र किया, फिर अल्लाह पाक ने वालिदैन का जिक्र किया, वबिल वालिदैन ihsan। फिर अल्लाह पाक ने क्या किया, वबिल कुरबा, वबिल कुरबा। कभी तर्जुमा पढ़ो तो ਤੁਹਾਨੂੰ पता होगा ना। अल्लाह को अकबर, अल्लाह। करीबी रिश्तेदार है। करीबी रिश्तेदार कौन होंदे ने? भैणां तो वध के, भरावां तो वध के किहड़ा रिश्ता को खास है? अल्लाह को अकबर, अल्लाह। वो जेड़े भरा लड़े हुए हो आपस अंदर एक हो जाना, यार मेरी नहीं मानते कम रमजान अंदर ही हो जाना, रमजान अंदर ही अपने जनाब अपने दिल साफ कर लेना। अगर कोई भरा आज मेरी मतलब के अंदर, मेरे जुमे के अंदर कोई नाराजगी लेकर के आया है अपने भरा दे नाल, जुमा जुड़न तो बाद चला जाए, अगर उसका भरा बड़ा है तो के हाथ जोड़ के आके ओए मेरे भरावा जड़ियां गलतियां तेरे तो हो गई, मैं तेनों माफ पिया करना वा, जड़ियां मेरे तो हो गई तू मैनू माफ कर देना। ये रमजान मुबारक का महीना है, मैं तेरी दावत करना, तू मेरी दावत करना। अल्लाह को अकबर, अल्लाह। वापी दिल कुरबा, अपने भरावां नाल नेकियां करना, अपने भरावां दे नाल अच्छा सलूक करना, अपने भरावां दे नाल अच्छे तरीके दे नाल पेश आओ। ओए इंज नेकी कर जिवें हज़रत मूसा ने अपने भरा हारून नाल कीती है, इंज नेकी करना जिवें मेरे हज़रत मूसा ने अपने भरा हारून नाल कीती है। किवें नेकी कीती, किवें नेकी करी, आ मैं तैनूं दस्सां किवें नेकी कीती अपने भरा नाल। अल्लाह को अकबर, अल्लाह। हज़रत मूसा पैगंबर ने किवें नेकी कीती, कोई दूर ते गए ने, कोई दूर ते जाकर के अल्लाह पाक ने नबूवत का ऐलान दिता, अल्लाह पाक ने नबूवत का ताज अता कीता। हज़रत मूसा पैगंबर उन नबूवत भी मिल गई, नबी भी बन गए, ते नबी बनने तो बाद हज़रत मूसा की फरमाते ने अल्लाह सोनिया हारूना हारूना हारूना, अल्लाह सोनिया जिवें तू मैनू नबी बना छड़िया है उन्हें मेरे मूसा मेरे जनाब हज़रत जनाब हारून भी नबी बना देना। अल्लाह को अकबर, अल्लाह। नबी पाक जनाब इन करके अल्लाह दे सामने दुआवां पे कर देने, अल्लाह सोनिया जिवें तू मैनू नबूवत अता कीती है इवें मेरे भरा नूं भी नबी बना देना। अल्लाह को अकबर, अल्लाह। कि अल्लाह पाक की फरमाते हैं ऐ मेरे मूसा पैगंबर, असी जनाब साडा कानून होई है, साडा ज़ाब्ता हो गई है, जिन्हों सी नबी बना दईए, बात अंदर सी कोई फैसला नहीं बदलते, बात अंदर सी कोई गल नहीं बदलते। लेकिन मेरे मूसा तेरा अंदाज सानू मैं रब नूं एडा पसंद आया है, मैं रब ने कानून बदल छड्या है, मैं रब ने कानून बदल छड्या है। जा मूसा जिवें तू नबी जा नबूवत ले जा अपने भरा हारून नहीं। हाय हाय जस नहीं आ गई भरा दा, इंज ने की करया करो अपने भरावां नाल, इंज अपने भरावां दे नाल जनाब इन करके उन्हां दे बारे में सोचिया करो, उन्हां दी दुआवां करया करो जो आप
ਜਿਹੜਾ ਸੂਟ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਲੈਣਾ ਹੈ ਉਹ ਭਰਾਵਾਂ ਲਈ ਹੀ ਲੈਣਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਸੂਟ ਜਨਾਬ अपने वास्ते जुत्ती लेनी है वो अपने जनाब भरा वास्ते नहीं लेनी है। अल्लाह को अकबर अल्लाह हजरात दी बकार है इंज ना करया करो। ये भरावां दे रिश्ते बड़े जनाब अल्लाह हुंदे ने, इस तो वड्डी नेकी दुनिया दे अंदर ही कोई नहीं। अल्लाह को अकबर अल्लाह वाबी दिल कुरबा वाबी दिल कुरबा करीबी रिश्तेदार दे अंदर भरा आ गए। अगे कौन आ गए? अगे जनाब भैणां दी गल कर लेंदे आ। एक मैं छोटी जी गल करां ते गल मुका दियां। जनाब अपनी भैनों के नाल भी नेकी करया करो, अपनी भैनों के नाल भी अच्छा सलूक करया करो, अपनी भैनों के नाल भी जनाब अच्छा बर्ताव करया करो। अल्लाह को अकबर अल्लाह। ते मैं एक और भी गल करांगा बड़ी मादरत दे नाल। अगर तुहानू गल चंगी लगे तां भी ठीक है, अगर तुहानू बुरी लगे ते तां भी ठीक है। अल्लाह को अकबर अल्लाह। गल हक करदा दियां ते करदा रहांगा। अल्लाह को अकबर अल्लाह। ए भैनों ते जनाब हक हुंदे ने अक्सर भरा जनाब देंदे कोई नहीं, कहंदे नहीं मेरी भैणा तू मैनू अपना हक दे दे, अपना हक दे दे। यार तेरे अंदर ते चोर अंदर केड़ा फर्क है? जेड़ा जनाब सड़क दे उत्ते खड़ा करके चोर एक लुटदा है, ओ जनाब सिर दे उत्ते गंढ रख के पिया लुटदा है, तू जनाब पैरां दे विच पगड़ी रख के अपनी भैण नूं लुटदा पिया है। हक तेरा है मैनू दे दे, हक तेरा है मैनू दे दे, हक तेरा है मैनू दे दे। तू ते इकरार भी करदा पिया है, ओ ते इकरार भी नहीं करदा। कितना पद वखते अपने हक अंदर नहीं रखिया ते पैर दे हक विच रखेगा। अल्लाह को अकबर अल्लाह। पैरों दे हक देने ने जरूर देने ने जरूर देने ने। अल्लाह को अकबर अल्लाह। इंज नेकी कर पैरों दे नाल जिवें मेरे नबी दे यार जाबर ने कीती है, इंज नेकी कर जिवें मेरे यार मेरे नबी दे यार जाबर ने कीती है। अल्लाह को अकबर अल्लाह। नबी पाक फरमाते हैं ऐ मेरा यार जाबर शादी कर लियो के कोई ना, शादी कर लियो के कोई ना। सोने में शादी कर लिए जे तुसी गल सुनन तो बाद ही भैणा नाल नेकी ना करो ते तुहाडी अपनी मर्जी दी गल है। अल्लाह को अकबर अल्लाह। गल बड़ी वड्डी है। अल्लाह को अकबर अल्लाह। ऐ जाबर शादी कर लियो के नहीं? सोने में शादी कर लिए। अच्छा शादी कर ली जवान लड़कियां कीती है, जनाब मचोर औरत नाल कीती है। सोने मैं ते मचोर औरत नाल कीती है, बुढ़ापे वाली औरत नाल कीती है। क्यों? जाबर तू जवान जवान लड़कियां नाल शादी क्यों नहीं कीती? हाय हाय। जाबर ने लगा जेड़ा चुले दा ते जाबर ने आके मैं ते आका सोने दे पानी नाल लिखो तां भी घट ने। अल्लाह को अकबर अल्लाह। हजरत जाबर फरमाते हैं सोने मैं जवान लड़की नाल तां नहीं निकाह कीता, मैं तां नहीं निकाह कीता मेरे घर दे अंदर 7 मेरियां भैणां ने, 7 मेरियां भैणां ने। अगर मैं जवान लड़की नाल निकाह करके उन्हां दे अंदर अपनी बीवी भी जवान लेकर के आंदा है ते उन्हां दी तरबियत ना होंदी, उन्हां दा ख्याल ना होंदा, आपस अंदर लड़दियां रहंदियां, आपस अंदर बहस करदियां रहंदियां। मैं इस वास्ते मचोर लेकर के आया वो मेरी भैणों दे नाल नेकी भी करती है, मेरी भैणों दी तरबियत भी करती है, मेरी भैणों दे बारे अंदर बुरा नहीं सोचती, मेरी भैणों दे बारे अंदर कोई दूसरी गल नहीं करती। जिथे मेरी भैणों गलत होंगियां उत्थे उन्हां नूं रोक देगी, जिथे मेरी भैणों जनाब जनाब सही होंगियां उत्थे सही होंगियां। अल्लाह को अकबर अल्लाह। ओए कौन करदा इन दियां नेकियां, कौन करदा इन दियां नेकियां? अज अगर नौजवान किया जाएगा वो नौजवान अपनी भैणों की खातिर जनाब बुढ़ापेदार के नाल शादी कर लेना है, अपनी भैणों की खातिर जवानी और छड़ देना। अगों कहता मैं जवान अपनी जवानी की ख्वाहिशात नहीं छड़ सकता। अल्लाह को अकबर अल्लाह। हजरात दी बकार है नून तो बाद नेकी होगी, नेकी यही है भैणों के नाल अच्छा सलूक करना, भरावां के नाल अच्छा सलूक करना है। बल्ला गल्ला ते बड़ियां ज़्यादा ने, वक्त थोड़ा इंशाअल्लाह फिर कदी। अल्लाह को अकबर अल्लाह। हजरात दी बकार है भैणों के नाल नेकी करनी है ते जरूर करनी है। आखिरी जुमले पढ़ो ते मेरा सलाम है। अल्लाह को अकबर अल्लाह। रैन वसदे वीरां दे मकान भैणों ते दुआवां करदियां ने, भैणों ते अपने भरावां लई दुआवां करदियां ने, हर वक्त अपने भरावां दे लई दुआवां करदियां ने। क्या दुनिया के अंदर ऐसी भी कोई बहन है जिहड़ी अपने भरावां लई दुआ ना करे? इत्थे हो ही नहीं सकदा। अल्लाह को अकबर अल्लाह। अल्लाह को अकबर। रैन वसदे वीरां दे मकान भैणे तो
پیراں دے مکان پہلے دعا کر دی وہ کدی بھل کے بھی نیڑے آوے نہ نقصان پہلے دعا کر دی چک چک جیوے میرا سونا اے پیر ربا اے دلی دعا دی میں کیتی ہے پیر ربا اللہ اکبر اللہ اے جملے پتہ نہیں میں کتھوں لے اے جملے پتہ نہیں میں کتھوں لے اے حضرت شیمہ میرے نبی نو دعا بھی دیندی ہے اللہ اکبر اللہ چک چک جیوے میرا اے پیر سونا اے ربا اے دلی دعا دی میں کیتی ہے پیر ربا چم چم جیوے میرا سونا اے پیر ربا اے دلی دعا دی میں کیتی ہے پیر ربا میریاں بھی ساواں ویریا میریاں بھی ساواں تینوں لگ جان میریاں بھی ساواں تینوں لگ جان پہلے دعا کر دی رہن بس دے پیراں دے مکان پہلے دعا کر دی او میرے بھائیو بزرگوں نوجوانوں جڑے بھی جتھوں بھی آئے ہونا اس رمضان المبارک دے اندر اے 5 نیکیاں کرو پانچ نیکیاں کرو اللہ دے حکم دے نال تسی پھر جناب ہے کتے نہیں جان لگے یہ 5 نیکیاں بڑیاں جناب عظمت والیاں نے اللہ کو اکبر اللہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس ومن الطیبات من الهدى والفرقان وآخر دعوانا علينا إن المبين سبحانك ربك عزة عما يصفون الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له وأشهد أن لا إله إلا الله وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون